کوں سچ آلݨ دی توفیق عطا فرماوے۔ اپݨی ٻہوں خوش نصیبی ہے، خوش بختی ہے جو اللہ تعالیٰ تے اڄ ملاقات دی رات ہے تے آپاں کوں کٹھا کر کے جائے۔ تے اللہ تعالیٰ دے فرشتے آ تے چکر لیندن۔ تے ول اللہ تعالیٰ پچھدے، میرے بندے کیا بیٹھے کرن؟ سبحان اللہ۔ او آہدن، سوہݨا، جیڑھی تہاݙی ملاقات دی رات ہئی، اوندے وچ سارے مجلس بیٹھے کرن۔ ہک مولوی صاحب اپݨا جیہاں بیان بیٹھا کریندے تے سارے لوگ سݨدے بیٹھے۔ سبحان اللہ۔ ایں منبر رسول تے نبی سئیں دی ذات پاک حضرت حسان بن ثابت کوں ٻلہائے۔ تے جیویں تساں ٻیٹھے وے، ایویں نبی سئیں دی ذات پاک ٻیٹھے۔ نبی سئیں فرمایا کہ میری تعریف سݨا۔ اے کیہو جیہا مقام ہے جیندے وچ آپاں سارے شان والے بݨے ٻیٹھے ہیں۔ تے اللہ آہدے، ہک تساں عاشق نہیں رہے۔ میں جیڑھا اپݨے محبوب کوں معراج تے سݙے، میں کہ محبوبا ہݨ ونڄ ہی نہ۔ میں کہ محبوبا ہݨ آ ڳئے، تیکوں بھیڄا ہم، ہݨ میرے کول آ ڳئے، ہݨ ونڄ ہی نہ۔ تے نبی سئیں کوں فکر تاں امت دا وی ہا، لیکن سچے یار صدیق دا ہا۔ سوہݨا، باقی تاں رہ ویسن، پر میرا سچا یار صدیق ہک رات کوں ݙوجھی رات برداشت نہ کرے۔ رب آہدے میں وی عاشق ہاں۔ سبحان اللہ۔ لجپال نبی دی ذات اتے، معراج تے آئے میں کول ٻلہائے، تھیاں خوش محبوب دی جھات اتے۔ سبحان اللہ۔ میں آکھم نہ ونڄ رہی جا، پر لطف آیا اوندی بات اتے۔ دلچسپ صدیق نہ سہہ سڳسی، ہک رات کنوں ٻئی رات اتے۔ جبریل امین کیتی ڳئے ندا، آوݨ اڄ محبوب خدا۔ سبحان اللہ۔ عرشاں کوں کانڈھے کھڑے ݙیندن جو اللہ سئیں اڄ اپݨے محبوب کوں عرشاں فرشاں تے سݙیندا پئے۔ تے ملاقات کیتے ترسدا ٻیٹھے۔ سبحان اللہ۔ میکوں حکم ݙیندے اڄ سارے فرشتیاں کوں ندا کرݨا کرے۔ سبحان اللہ۔ جبریل امین کیتی ڳئے ندا، آوݨ اڄ محبوب خدا، آوݨ اڄ محبوب خدا۔ تے کیویں پیا آندے؟ آندا پیا ہے کملی والا، تاج دا تاج چکا تے، سہرا یاسین دا ڳل وچ کملی مزمل پا تے۔ سہرا یاسین دا ڳل وچ کملی مزمل پا تے۔ سوہݨے دی ہر بھاندی ادا، سوہݨے دی ہر بھاندی ادا، آوݨ اڄ محبوب خدا۔ جبریل امین کیتی ڳئے ندا، آوݨ اڄ محبوب خدا۔ سبحان اللہ۔ اللہ فرمایا، محبوبا، جیڑھی پوشاک مکے دے اندر پائی کھڑے تے مکے دے زمین تے ݙیہدے کھڑے لوگ تیکوں، تاں ایہا پوشاک میں قاب قوسین تے ݙیکھݨا چاہنداں۔ اللہ تعالیٰ نے اپݨے محبوب دی پوشاک مکے آلی، جو متاں کوئی عیسائی فخر کرے جو ساݙا حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام چوتھے آسمان تے ڳئے بیٹھے۔ جو تیرے محمد دے امتیاں کوں آکھن جو تہاݙا محمد تلے تے ساݙا عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام چوتھے آسمان تے۔ تے متاں کوئی یہودی فخر کرے جو ساݙا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام چھیویں آسمان تے ٻیٹھن۔ سبحان اللہ۔ اے محبوبا، اے آسمان وی کراس کر آ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے عرش وی کراس کر آ، سدرۃ المنتہیٰ وی کراس کر آ۔ سدرۃ المنتہیٰ جتھے جبریل دی رفتار ختم تھی ویندی ہے۔ سبحان اللہ۔ اڳوں رفرف تے سواری آ ویندی ہے۔ سبحان اللہ۔ اللہ، اے کیجھا مقام ہوسی جو اللہ آہدے جو میکوں ایہو پوشاک مکے آلی قاب قوسین تے۔ پا تے بشری ویس اللہ، سبحان اللہ۔ محبوبا، جو کجھ منواویں منوا۔ سبحان اللہ۔ اڄ نہ میں رب نہیں کریناں جو چاہویں۔ تے نبی سئیں کوں حکم کیا ہا، آپ دا دل دا ارادہ تے محبت کیا ہے، رب ہب لی امتی۔ اتھوں حضرت بی بی آمنہ رضی اللہ تعالیٰ عنہا فرمیندی، خرج منی نور، کہ جیڑھے ویلے میݙے شکم اطہر وچوں ایاں معلوم تھئے جاں نور دی لاٹ آئی ہے۔ تے میں ݙٹھے تے نبی سئیں سر سجدے فرمائی پئے۔ اگر حافظ صاحب فرمیندے پئین کہ معراج ہووے، یا میلاد ہووے، یا شب برات ہووے، اے سارے نظارے، اے معجزے تہاݙے اساݙے نبی دے ہن۔ حضرت بی بی آمنہ رضی اللہ تعالیٰ عنہا فرمیندی ہے، خرج منی نور۔ سبحان اللہ۔ میݙے شکم اطہر وچوں جݙاں نبی سئیں دی ذات پاک زمین تے